برفقة الزميل العزيز شريف عادل نتابع وجهة النظر الأخرى من خلال الآراء والتصريحات الفنية للمدير الفني للمنتخب المغربي الكابتن محمد وهبي. نشوف هيقول ايه عن فوز فريقه على المنتخب المغربي ونرجع على المنتخب المصري ونرجع نكمل مع حضراتكم. Un premier match dans un tournoi qui est très important. هو تقييمه للماتش ان هو كان 10 على 10، ان هو عملوا اداء كويس جدا، بالذات كمان ان هم قدام منتخب زي مصر، هو منتخب قوي في كل الاحوال، ولكن هو تقييمه 10 على 10 بالذات ان هم كسبوا في اول ماتش في اول البطوله. شايف المجموعه ازاي بشكل عام؟ المنتخبات اللي موجوده في المجموعه الاربع منتخبات شايف اجواءها ازاي، خاصه كان في مباراه قبل المباراه دي كمان؟ Coach, comment vous voyez la collection des équipes en général, surtout qu'il y a un match au début de ce championnat? Comment vous voyez la collection en général des équipes? Quand vous dites la connexion, la collection des équipes qui va le niveau général des équipes. على المستوى العام يعني. Oui, oui. Ben, moi, c'est un très bon niveau. Tous les matchs vont être difficiles. On a déjà fait l'UNAF, ce tournoi-là, on l'a déjà fait il y a 1 an en Tunisie et on a vu que tous les matchs étaient très difficiles. On a vu la Tunisie aujourd'hui qui a eu beaucoup de mal à battre la Libye. Donc tous les matchs vont être compliqués. Le niveau est très très bon. Beaucoup d'engagement, beaucoup d'envie. Les joueurs se battent et il y a des joueurs avec beaucoup de qualité. Donc chaque match va être important. بيقول ان المجموعات عامه كلها كويسه ومؤهله انها تلعب الماتشات دي، بالذات ان كان الماتشات دي بتتلعب في تونس من سنه. طبعا تونس النهارده كان عندها زي مش صعوبه، ولكن هنقول ان الموضوع كان يعني صعب شويه انها تغلب ليبيا، بالذات كمان ان الفرق كلها في العموم هي كلها مؤهله انها تلعب كل الماتشات دي وقويه جدا. طبعا. كل الشكر لزميلي العزيز شريف عادل. تابعنا هذا اللقاء الخاص بالمنتخب المغربي ومديره الفني كابتن محمد وهبي. هنطلع لفاصل.